History maker Balochi. عزت مندیں دیوان، دیوان ءِ تہ ءَ نشتگیں واجہاں، طالب علماں، سوہوئیں سراں، زانتکاراں، وانندہاں۔ ما درستاں پیش مرچیگیں مراگش ءِ مناسبت ءَ RCPC کونسل ءِ سنگتانی، دوستانی، ہم پسندینانی منت ءَ گریں کہ آہاں اے پیمیں یک زیبائیں مراگشے اڈ داتگ ءُ اے باقاعدہ تسلسل ءِ گوما، اگرچہ یک دو سال ءَ لہتیں نگیگیں جاورانی سبب ءَ آ برقرار دارگ نہ بیتگ، لیکن سلسلہ ہما انت، بزاں کہ ہم وتی خطوط میلہ انت۔ مرچی مئے سرحال کہ ما ایشی سرا گپ ءُ تران کنیں، بلوچی گیدی لبزانک ءِ بندات ءُ ردوم۔ اے سلسلہ ءَ ما وتی مہماناں وش اتک کنیں کہ آ گوں ما ہوار انت۔ درستاں پہ پیش مئے وتی کلیئر کنگ لوٹاں ءُ وتی علم ءِ گیش کنگ ءِ خاطر کرا استاد نشتگاں ءُ شما بازیں مردم نشتگیں کہ گیدی قصہ و ما باز اشکتگ، بلے بیت گیدی لبزانک، آئی ءِ بندات، آئی ءِ ردوم نسبتاً ما کمتر اشکتگ، آئی ءِ گپ ءُ تران کمتر بنت۔ تو یقیناً مئے گپ ءِ بنزہ سرگال ہمیش بیت، جستجو ہم ہمیش بیت۔ بلے مئے گپ اش کہ اے دنیا ءِ تہا شاید باز کم راج ہست انت کہ آ وتی تاریخ ءَ باقاعدگی سرا زانت کنت کہ چنچو سال انت، چنچو کرن انت کہ گیدی لبزانک بندات بوتگ انت۔ تو اے سلسلہ ءَ مرچی مئے واجہ کہ گوں ہمراہ انت، ما آہاں جست کنیں کہ آ ایشی ءَ ڈیفائن بہ کنت۔ من سوال کناں، چہ درستاں پیش پروفیسر اے آر داد صاحب ءَ۔ داد صاحب، تو مارا سرپدی ایش بدے کہ گیدی لبزانک ءِ جند، آئی مانا ءُ بزانت، آئی مفہوم، آئی تشریح، آہاں مارا سرپد بکن، تانکہ ما سرپد بہ بیں، گڑا وہدے ما چیزے سرپد بیں، یقیناً مئے دلگوش گیشتر ہمے بہ بیت۔ یک برے من اے گپ ءَ را گیشیناں کہ اے بار ءِ تہ ءَ کہ گپ جنوک ءِ تران توک ءَ دو مزنیں نام ڈاکٹر فضل خالق، ڈاکٹر بدل خان اور واجہ فقیر شاد بیتگ۔ چونکہ آ کہ نیتکگ انت، گڑا اے موسم ءَ ما سمبھینگ ءِ جہد کنیں۔ بنیاد ءَ گیدی لبزانک یا باز بر ما آئی ءَ را السی لبزانک ہم گوشیں۔ آ مئے ازت ءِ تہا، زمین ءِ تہا کہ بلوچ چوکیں مات ءِ کجا کہ پیدا بوتگ، آ دو بہر ءِ تہا انت۔ یک بہرے آئی ءِ کوہنیں قصہ کہ آناں ما نزانیں کیا سازتگ۔ دومی آئی ءِ شعری بار انت، یعنی ردانکی بار انت۔ ردانکی بار ءِ تہا ما بتل ءَ بھی ہوار کنیں، ما چاچ ءَ ہم ہوار کنیں۔ اور دومی بار آئی ءِ کسے سوت ایں، آئی ءِ نازینک ایں، آئی ءِ آلو ایں، آئی ءِ صفت ایں۔ اے قدیم ءَ چہ کہ ما پیداک بیتگیں، یا مئے تاریخ، یا مئے تب، مئے رویہ، مئے مہر، کہ ما اے دنیا ءَ را، زندگی ءَ را چون جیڑتا، اے کاسماس اور کائنات ءَ ما وتی رنگ ءَ چون مانا کتا، اے درا ہما مڈی ایں کہ مئے گیدی لبزانک ءِ لٹریچر ءِ تہا کہ چندے کمکے آئی ءِ سرا کار بیتا، نظارہ بیتا۔ بنداتی کار کسے بلوچی اکیڈمی ءَ کسے کتگ کہ ہپت گیدی کسہانی آئی ءِ کتاب آورتگ۔ پدا صورت خان مری ءَ را مریانی سرا کار کتا، آ دمگ ءَ را کسے باز کار بیتگ۔ نازینک، آلو اے کار باز بیگواہ بیتگ ءُ شتگ ءُ چو کسہ مئے باز شتگ ءُ ایشانی سرا بنیاد ءَ کار نہ بیتگ۔ فقیر شاد ءَ کمے کار کسے کتگ، ڈاکٹر فضل خالق ءَ کار کسے کتگ۔ حتی کہ ایشی توکا چکانی لیب کہ آ سوت ءِ یا کہ لچہ ءِ دروشم ءَ آ ہم مئے گیدی لبزانک ءِ توکا شمار کنگ باں۔ یعنی مئے مستریں پجار یا مستریں شناخت کہ ما یک راجے گوشیں، آ مئے ہمے گیدی لبزانک کہ ہر کسی نہ ہر کسی دی۔ و پدا آئی زیادہ سفر کنان بیتہ شتہ، آئی وتی رنگ و دروشم مٹ کتگ، چونکہ قصہ یکے نے باز بر، چونکہ قصہ وغیرہ انچیں کہ مئے کرا باز بر ایران ءَ چہ باز چیز اتکا اور ایرانی ءَ تچکا ہندی اور سنسکرت ءَ چہ باز چیز آیاں ٹرانسلیٹ کیسے کتا۔ تو عربانی باز چیز کیسے ہم اتکگ ءُ مئے کرا ہوار بیتگ۔ بلے ایشی تو یک تفاوتے بیتگ کہ جاگہ ءِ مٹ بوگ ءِ گوما کردارانی اور ایونٹ ءِ دروشم مٹ بیتگ۔ انچو نازیں کالو کہ بازیں میتگاں گوزان بیتگ ءُ شتگاں ہم آیانا پک کنگ بیتگ یا بند کیسے گیش و کم کنگ کیسے بیتگ۔ اے مئے کیسے لٹریچر ءِ، مئے ادب ءِ، بلے مئے اے نسل ءِ دیما سرجمی ءَ پوری ءَ آرگ نہ بیتگ، آ نیتکگ۔ ایشی ءَ ہدابند یا واہند کیسے نیست۔ ما نہ گوشیں کہ اے بلانی نازینکے، بلے دومی ایش انت، اے سلسلہ ءَ سید ہاشمی ءَ را باز مردماں کم کار کتگ، اے سلسلہ خاص طور پر تہرانی بارہ ءَ باز انچو لکھگ اوں نہ بیتگ۔ اے ایشاں فارم نے، ہیئت نے۔ گیدی لبزانک ءِ شاعری ءَ را ہیئت نے، چونکہ غزل ءَ را ہیئت است۔ اے وتی بنگپ ءَ چہ زانگ بنت۔ پمشکا مروچاں اے سوال کسے پیداک بوگ ءَ کہ آ دور ءِ گیدی شاعری ءِ تہر ءَ را ما چی نام بدی؟ بلے چو کہ سید ہاشمی ءِ سر منی نزیک ءَ بلوچی زبان ادب کی تاریخ ایک جائزہ ءِ تہا بس سکیں شریں گپ جتگ۔ صبا صاحب ءَ را کسے خاص طور پر وھدے کہ تہرانی سرا کسے کار کتگ ات، شعری تہرانی سرا کار کتگ ات، تو آئی ءَ را ہم اے گیشتگ کہ اے لہتیں موقع یا وہدانی سرا گوشگ بیتگ ات۔ مثلاً سوت بیتگ، آئی ءِ توکا جوابی بیتگ یا آئی ءِ توکا کنزگ استعمال کنگ کسے بیتگ، تو آ وشی یک سوتے یا لئیکویں آئی ءِ وتی دبے۔ اے تہر ءِ حساب ءَ ڈیفائن نہ باں۔ چونکہ مشے اے آزاد نظم اے، اے غزل اے، اے مثنوی اے، آ زانگ باں۔ اے وتی بنگپ ءَ چہ زانگ باں۔ و باز برے انچو ہوار باں کہ من نزانیں زہیریگ، پرچہ زہیریگ بھی جنگ ءِ گوما سیادی۔ قصہ باز زیات، چو کہ داستان مئے کرا است، مئے کرا حکایت است، پیرابول است، علی گوری تمثیل بھی قصہ مئے کرا است۔ اشانی سرا ہم سرجم ءَ وڑے کار نہ بیتا، اے نسل ءِ دیما آرگ نہ بیتا کہ ما وتی انو درائیں قصہ گوشیں، بلے درا قصہ نہ۔ برے برے کہ گونڈیں استاد، گوشیں قصہ چنائی ءَ، تیم چنائی ءَ مردمگری و اخلاق۔ آئی توکا مئے چیزے سوج دئیگ ءِ جہد کسے کناں، تو چون کنے دئے گوما اے رنگ ءَ کسے بوتے۔ او مئے مستریں مڈی ایں، بلے بدبختی کسے ایش کہ دنیا ءِ لٹریچر ءِ حوالہ سرا ہمیشی سرا کسے کار کسے کتا۔ او مئے کرا تنکا آ کساسا کار کرتا۔ شرف صاحب، ما انچو کہ پیسر گپ جت، ما گیدی قصہ گوشتگ، بلے گیدی لبزانک، بازیں جاگہ ءَ ما گوشیں گیدی لبزانک، تو بازیں مردم چو دگہ وڑے مارا چار۔ آیا گیدی لبزانک ءِ اور گیدی قصہ ءِ یک وتی سیادی کہ است، چی حد تک مضبوط ہے، چی حد تک اشی سیادی است؟ ما چی گوشت کنیں کہ قصہ ءَ چہ ردانک در اتکگ یا ردانک ءَ چہ قصہ در اتکگ؟ گیدی۔ دنیا ءَ کہ ما بندات ءَ گیدی، گیدی ءَ چہ۔ اے گیدی گڑا نوکیں ٹرمے، پرچا کہ مئے کرا انگریزی ءَ فوک گوشتگ یا اردو والا لوک گوشتہ، لوک کہانیاں یا انگریزی ءَ فوک لور گوشتگ۔ تو نی بلوچانی کرا چونکہ گیدی یک لفظے ٹرمے آتک، و چون عام طور پر گوشتہ قصہ۔ تو ما اگاں وتی بلوچی دود ربیدگانی حساب ءَ بچاریں کہ مردمانی کرا انٹرٹینمنٹ ءِ واسطہ دگہ وسیلہ نہ بوتہ۔ گڑا شپا یک دیوانی ءَ مردماں کپاں نشتگاں، قصہ آورتہ، یک وش لسانیں مردمے ءَ کہ آئی زبان ہم وش بیتہ و آئی انداز بیان ہم وش بیتہ و آ اے فن ءَ ہم زبر بیتہ کہ دومی مردمانی توجہ وتی نیمگ ءَ چہ بیاری و آئی ءَ مدام ہمے کوشش کتہ کہ ہما کہ گوشدار بوتیں، آئی ءِ توک ءَ یک تجسسے ہم پیداک بکناں تاکہ آئی ءِ قصہ گوشدارگ ءِ ہما کہ چی آ کم مہ بیت، ہما طلب کم مہ بیت۔ تو اے کہ لفظ گیدی انت، اے گوں منی ہیال ءَ کہ ٹرم ءِ حساب ءَ، اصطلاح ءِ حساب ءَ یا ہما بلوچی گالبند گوشیں، اے مئے کرا اتکگ۔ تو گیدی لبزانک کہ تو گوشے کہ نوکیں چیزے، اے بگندے ٹرم نوکیں چیزے، بلے اے درستیں چیز مئے کرا ہست انت۔ تو لبزانک مختلف انت، ہما لبز کہ نبشتہ کنت۔ ایشی مخصوص تہا شعر ءِ دروشم ءَ، ردانک ءِ دروشم ءَ ہم بیت۔ تو دومی راہ کہ ہما کوہنتریں تہر انت، ہم قصہ انت یا شعر انت۔ تو ہمے واسطہ کسے لبزانک کہ گیدی لبزانک، ما ہما لبزانک ءَ گوشیں کہ آ فوکلور ءَ چہ تعلق داری، مئے لوک قصہ و شعر و سوت ہستاں۔ اے آر داد صاحب شری وڑے ءَ ڈیفائن کتاں کہ بزمک سوت ہستیں، زہیروک ہستیں، مورک ہستیں، لاڑو بیکو ہستاں، ہمے وڑا قصہ ہستاں، قصہانی تہا ہستاں، یکے حکایت انت، فیبل انت، و رومان انت۔ اے دگہ گپے کہ گیشینگ انت، دگہ مئے کرا کہ ما گوشت بکنیں کہ اے قصہ مئے کرا اے قصہ یا قصہ۔ و ہمے مردماں کہ گیدی قصہ ءِ سرا کار کتا ہم آہاں اے سنس ءَ کار نہ کتا، مطلب فکر ہچ کہ نہ بیت، گڑا تو ہرچی رسی تو آئی ءَ یک برے دست گرگ ءِ کوشش کنے، آئی ءَ دیما آرگ ءِ کوشش کنے۔ مئے کرا کار کتگ ہمے واسطہ کہ مارا ہر قصہ ای رستا، مئے مردماں یا مئے کماشاں کہ دنیگتا ہرچ مطلب قصہ ای رسی آئی ءَ ڈاکومنٹ کنگ ءِ کوشش کناں یا دستاویز صورت ءَ آرگ ءِ کوشش کنگ ءَ تاکہ ابرے ما وتی چیزاں درستانا بچنیں، بیاریں، وتی کرا نزیک ءَ بکنیں۔ آئی ءَ رندا گڑا ما گیشینیں کہ اے مئے کرا کسے اساطیری قصہ اے، مئے کرا رومان اے، مئے کرا لیگری اے، مئے کرا حکایت اے، فیبل اے، پیرابل اے، ایشانی پدا دیمترا کار کنگ ءِ ضرورت بیت انت۔ بلے فی الحال کہ مئے درستیں توجہ ہمیش انت کہ ما قصہ ءِ جند ءَ را در بجنیں، آئی ءَ دیما بیاریں، آئی ءَ یک جاگہ بکنیں، ڈاکومنٹ بکنیں، کتابانی توکا بیاریں، مئے مستریں کار ہمیش انت۔ ہمے وڑا مئے کرا سوتاں، گیدی سوتاں یا کہ کوہنیں زمانگ ءِ ہرچے درستیں تہرانی، آ ہم کسے مئے کرا در کنگ نہ بیتگ آ وڑا۔ یک کسانیں حدے ءَ کار بئیگ ءَ انت، بلے آ وڑا نہ بیتگ کہ تو آئی ءَ گوشت بکنے کہ ما وتی سجہیں قصہ یا ما وتی سجہیں شعر و سوت درگیتک و آورتگ انت۔ بلے ہنی فی الحال مئے درستیں ہنی مستریں توجہ ہمے بہ بیت کہ ہمینچو کہ مارا دست کپتاں، آہاں ما بیاریں، پرچا کہ مئے ہما نسل کہ آ قصہ زان، ہما سوت زان، ہما کہ شعر زان، آ آستہ آستہ خلاص بیان بیت۔ اے نوکیں نسل ءِ کرا نہ زبان پشت کپانے، نہ قصہ پشت کپانا، نہ شعر پشت کپانا۔ منت وار آں مصطفی صاحب۔ بوج صاحب، انسان بہ لحاظ انسان یقیناً وجود ءَ اتکگ کہ یک رنگ اتک۔ و ہمے پیما دنیا ارتقائی عمل توکا بروت۔ تو آئی ءِ رنگ و دروشم و بدل صورت یک پا۔ بلے لہتے ملک، لہتے حکومت، لہتے ریاست ءِ ساخت دگہ وڑے بیت، لہتے دگہ وڑے بیت۔ تو گوشگ ءِ مراد ایش کہ انسانی ادب، انسانی تہذیب و تمدن بنیادی صورت ءَ چہ یونان و یورپی ملکاں بیتگ۔ آیا ہمے گیدی قصہ ءِ وہدے کہ ما ذکر کنیں یا گیدی لبزانک ءِ قصہ کنیں، مغرب ءِ سوچ، مغرب ءِ خیال، مانا و بزانت بلوچ ءِ انت یا کہ جدا چیزے، یا جدا رنگ و دروشمے دارنت؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بچار، ہر یک راجے ءِ وتی پجارے، وتی تہذیب و تمدنے۔ و ما چہ مئے بلوچی تہذیب و تمدن چہ درستاں یورپ ءِ یا انگریز بچار۔ مئے اے ہم مئے وش بختی کہ مئے کرا شریں گیدی ءِ شریں مڈی مئے گورا۔ تو بندات چہ کجا بیتاں؟ اے زانگ نہ بیت۔ یا بندات کتا، یا چہ اتکا، چون اتکا، نہ۔ بہرحال اے چہ دوستے گوشگ کہ چہ بنا کپتگ و پیداک۔ یعنی یک پشت، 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 اے پیداک۔ مطلب، دنیا ءِ توکا ہمے رنگ و ہمے داب و ہمے دروشم آیگا یا کہ بلوچ ءِ؟ مطلب، منی سوال ایش ات کہ یورپی ملک استاں، مرچی باز ایڈوانس انت، لیکن بنیادی صورت ءَ ہمے شیوہ مارک ہمے وڑ انت، علمی لحاظ ءَ، سوچ لحاظ ءَ، فکر لحاظ ءَ۔ تو آیا اے گیدی قصہ ءُ گیدی لبزانک بلوچ ءِ یا بلوچستان ءِ اور مغرب ءِ چو یکیں پانک آئی ءَ ہم وڑا گوشنت؟ تقریباً آ گوشاں کہ فولک یا ہمے وسپر وغیرہ یا آئی مطلب، بیچارے کمپیئر کو تقریباً یک نزدیک پڑا۔ ہمے جست ءَ ما داد صاحب ترا دیم ءَ لیکاں، تو ایشی ءَ تو گیشتر مارا زیات ہم گوش۔ یکے و ایشی کہ قصہ ءِ گپ، قصہ چہ دنیا ءِ ہر جاگہ گوشگ بوتگ۔ آیاں چو وتی قصہ ءِ سرا کار کتگ، ہمانی کار گیش کتگ۔ باقی شاعری کاراں قصہ دار تو آیانی کرا باز انچیں کار نہ، مئے کرا نہ بوتگ۔ مئے کرا نازینک یا عالم نور خیر یک انچیں چیزے کہ ہر جاگہ بوتگ۔ سوت یک انچیں کارے کہ ہر جاگہ ءَ بوتگ۔ چونکہ مئے کرا آئی گوشگ، آئی لاف ءَ وتی زمین، وتی ڈگار، آئی بیانیہ گستا کتگ، مغرب ءِ بیانیہ گستا انت۔ تو دیکھ تئی مشکل ہے، تو وتی راہبند بوتگ۔ اور دومی من دیکھ گوشی کہ لوک ادب ءِ تہا تاں مات ءُ پتانی نصیحت ہم ہوار انت، چکاں کنگ بوتگ۔ مثال ءَ اگر ایشانی سرا مئے کرا ہچ کار نہ بوتگ، بلکہ قصہ گوئی کہ یک کارے است کہ آئی توکا سکی نوشے کہ است، زاہ و اے چیز کار بند بوت، تو بلوچی کرا ہم اے چیز است۔ ما دیستہ بلے ما نبشتہ کت نہ کنیں۔ شکر بر شپا باز گوشگ نہ بی گپ ادا۔ مئے کرا بازیں انچیں چیز است، کسی کہ واد پنجی کسی گار۔ ما مغرب ءَ ما باید وتی تقابل مکن۔ لیکن نا، مطلب مغرب سک باز مزن انت۔ یونان ءَ وتی زیبے، وتی کلچر ءَ، وتی اسٹرکچر بوتا، فرانس ءَ وتی دنیا ءَ کسے بوتا، تو اے دگہ ملکاں ءَ کسے کار وتی، حتیٰ کہ ہندوستان اور پاکستان۔ نی اے ادب ءِ گار بیگ ءِ نقصان بوتا کہ ما جدید ادب ءِ نقصان است۔ مثلاً ہمے نازینک کالو، ایشانی زمانگ شو، ایشانی معاشرہ شو، اے معاشرہ بیتگ، ایشانی کار بیتگ۔ نی ایشی ءَ تو پدا پیداک کت نہ کن ئے۔ ہاں، البتہ اے تجربہ بیت کہ باز مردم پیری نبشتہ کنگ ءَ، دستانے نبشتہ کنگ ءَ، او قریب نزدیک کہ زہیری کستے نبشتہ کستے کتگ۔ تو مغرب و آئی ءَ چہ ما اے مرچی دور بیتگ ہمشی کہ ما وتی بیانیہ، وتی حساب ءَ، دنیا ءِ حساب ءَ وتی دور کستے مکنیں۔ ہاں، قصہانی توکا باز ہمرنگی آ۔ بالکل تئی قصہ، قصہ باز اچھے نے کہ ارمن قصہ کو نزدیک کنا، تئی قصہ ایرانی قصہ کو نزدیک کنا، تئی قصہ، بلکہ اے قصہ میں بنتی قصہ ہے کہ یک رات ہے، ایک گوار کسے سبزی ترسنی، ان کی باز بہترین قصہ ہے۔ سبزی ترسنا ہے، اناگا کار کسے دستا بولی۔ والے کے دستا کسے بولی، دیگر میں ہونا وقت چی، ای چو چو کہ لذت دا، کچھ گوشت چی کساس وش بی۔ ای ہما رنگی قصہ کہ را مئے کرا ہما کہ ما رستم ہلے بوتو، لالا ءِ تباہ بوتو۔ نی ای بالکل تو ہی اتکا، بلے اس کی جاگہ ہے، اسٹرکچر ہے، وہ بیانیہ توکا باز تفاوت۔ تئی کرا اے ڈول نی برات ءِ ہونارا کسے، گوار ءِ ہونارا کسے چیز۔ اے رویہ تئی قصہ ءِ توکا زانگ بنت کہ زندگ تو فکر کتا چی، تئی ربیدگ چی بیتا، تئی راہبند مغرب دگہ دنیا ہے۔ مغرب ءِ وتی کسے راہبند بنت۔ مثلاً ما ترا، من ترا شکم اے نیست مئے کرا اے بار۔ سر ما یک جاگہ نشتا کہ ما وتی چکا نصیحت کناں۔ مثلاً عربی ادب ءِ قدیم لوک ادب ءِ توکا ایشی مستریں بار یا یک جنکے آ سیر کنت، اے جاگہے ءَ روئیں، مات گوشی مرچی اچ پد کہ تئی مرد کہ استیں، تئی مرد ایں، کہ طبیب بی تو طبیب بہ بئے۔ اے نان گوا تو بورے نوا کہ استیں، اے رنگیں چیز مئے کرا بیتگ، بلے ریکارڈ ءَ کہ استیں نیاتکگ۔ و نی مشکل ایں کہ اے وڑیں چیز مئے کرا بئیت۔ اول سرا باید ایں مئے ادارہ بنیاد طور پر ہمے چیزانی سرا کار بکت، اے مارا بداتینا۔ اے مرچی مثلاً خاص طور پر ماڈرن شارٹ اسٹوری ہستے، آ سک باز وتی لوک ادب ءَ چہ، خاص طور پر قصہ ءَ چہ باز مدد زیری۔ اردو توکا انتظار حسین ءَ قصہ کتا، بورخیس ءَ قصہ کتا، بلے بدبختی ءَ را قصہ ما وتی قصہ ءَ چہ استفادہ نہ کتا۔ ہر قصہ کہ مئے کرا دیما آنت کہ باز سکی مزن قصہ است۔ آئی وتی زینے، آئی وتی ندارگے، آئی وتی یک قصہ بیانی ہے۔ تو اے مغرب ءِ گوما دیکھ گوما دیکھ قصہ گوما نزدیکی آ، دیم فکر باز برا نزدیکی کنا، باز برا آئی کسے پلاٹ کسے نزدیکی کنا، بلے آئی جاگہ، آئی ٹائم، آئی زمان مکان درمیان باز تفاوت کسے است۔ سنگت، تو سفر سک باز نشتہ۔ ہرچی کہ تئی نصیب ءَ ترا آدم بوتا اور ترا حالات اجازت داتا تو شکریہ۔ من ترا اے جست کناں کہ بلوچی لبزانک، بلوچی گیدی لبزانک ءِ تاریخ تئی اندازہ ءَ، چہ ما باز برا وانیں تو مردم گوشنت کہ قبل مسیح، اندازہ 1000 سال قبل مسیح، 100 سال قبل مسیح یا وغیرہ وغیرہ۔ تو بلوچی لبزانکی اے معاملات کہ استاں ما اشی سرا بحث کنگا ایں، آئی ءِ بندات و آئی ءِ ردوم کساس تئی ہیالا چنچو کوہن بیت؟ ما اشی ءَ را چنچو قدیم بیت؟ سر، منتوار۔ اصلا گپ ایش انت کہ مئے گیدی لبزانک ءِ سرا کہ ما گپ کنگ ءَ ایں، ایشی ءِ بنداتی تاریخ ءَ مارا دست نہ کپیت۔ آئی ءِ وجہ ایش انت کہ ما انچو زانیں کہ دنیا ءَ ہر راجے کہ بیت، ہما راجانی کرا کہ آہانی تاریخ یا کہ آہانی ادب ءِ تاریخ نبشتہی رنگ ءَ است ءُ ادبیات ءَ، تو آ ہم اے چیز ءَ گوشت نہ کننت کہ گیدی لبزانک ءِ بندات کدی ءُ کجا چہ بوتگ۔ البتہ مئے کہ گیدی ءِ، گیدی لبزانک ءِ، گیدی لبزانک ءَ ما دو تہرانی تہا بہر کنیں۔ داد صاحب ءَ ہم ما بہر کتگ۔ یکے نثر ءَ، ردانک ءَ، دومی کسے شاعر ءَ۔ تو شاعری کسے باز مردم گوشی کہ گیدی مئے شاعری ءِ لبزانک ءَ 15 فیصد کچ بندات۔ تو اے مئے اصل گیدی لبزانک نہ انت۔ اے مئے کسے گیدی شاعری انت۔ کوہنیں شاعری انت کہ باز مردم چہ گیدی شاعری ءِ نام دار کہ اے گیدی شاعری نہ انت، شما کلاسک شاعری گوشت کنیں، کوہنیں شاعری گوشت کنیں۔ بلے مارا لہتیں چیز دست کپی۔ وتی کوہنیں شاعری ءِ تہا کہ اگاں 15می صدی ءَ چاکر ءِ زمانگ ءَ، گوہرام ءِ زمانگ ءَ، محمد ءِ زمانگ ءَ شاعری بئیگا انت، تو آ شاعری ءِ تہا ہم ما وتی گیدی لبزانک ءَ گندگا ایں، کالو ءَ گندگا ایں، نازینک ءَ گندگا ایں، بتل ءَ گندگا ایں، چاچ ءَ گندگا ایں، تو مئے گیدی لبزانک ہمیش انت۔ بزاں کہ اے باز ہزار سال تو شت ہم گوشت کنیں۔ دومی ایش کہ ما ایشی ءَ چونکہ مئے کرا تاریخ نہ انت، نبشتہی رنگ ءَ نہ انت، بلے ما اے گوشت کنیں کہ ما وتی ہمساہگیں زباناں کہ چاریں، چونکہ پارسی زبان انت، تو ما کہ وتی گیدی لبزانک ءَ گوں آہاں ہمدپ کنیں، چاریں، گڑا ما اے چیز ءَ گوشت کنیں کہ ما اگاں چہ آہاں کوہنتر نہ ایں، بلے کہ استیں گڑا ما چہ آہاں چہ رند ہم نہ ایں۔ و دومی گپ ایش کہ انسان کہ پیداک بیت، آئی ءَ کہ استیں وتی لبزانک وتی ہمراہی ءَ گون انت۔ بلے بلوچ ءِ مطلب یک درورے دیاں کہ بلوچ ءِ کہ استیں گیدی لبزانک چک ءِ پیداک بئیگ ءَ چہ بگر دانکہ آ کسے پیر بہ بیت و بہ بیت یا کسے ورنایے بہ بیت، مرگ ءِ وھد ءَ بزاں آئی ءِ لبزانک ہمراہ انت۔ تو گوشت کن ئے کہ لبزانک بلوچ ءِ میراث انت۔ آئی ءِ درور من ترا دیاں کہ مثال، چک پیداک بیت کسے آئی ءِ ہما پیدائش و سپت ءِ کسے وانگ بیت۔ سپت کسے مئے گیدی لبزانک ءِ بنیادی تہر انت۔ تو سپت گوشگ بیت، سپت ءَ چہ رند کسے پدا ششگان بیت، پدا کسے ءَ زامات بیت، پدا سیر بیت، نازینک بیت، پدا ہالو بیت۔ تو کسے مئے لبزانک آئی ءِ گوما کسے ہور سفر کنان انت۔ تاکہ آ مرگ ءِ وھد ءَ کہ رسیت، تو آ وھد ءَ کسے ہم موت گوشگ بیت۔ مرچی چونکہ آ ربیت کمے سستگ ءَ کوہن ترتگ ءَ نیست آں، بلے اے مئے کسے بلوچ ءِ ہما جند ءَ چہ بنیاد ءَ کسے وتی گیدی گون انت و پیداک انت۔ و ایشی ءِ بندات ءَ انچو من گپ جاہ و ردوم ایشی ءَ کہ ردوم ءَ کسے ما گندگ ءَ نہ ایں۔ نی کسے ہوش ءِ آماچ انت۔ من نزاناں کسے مئے مرچیگیں کسے لبزانکارانی یا چونکہ داستان کہ مرچی گندے آہانی کسے ہما چاگرد مٹتہ یا موسم بدل بیتہ تو آہانی ضرورت پرچہ کپتہ۔ بہرحال مرچی کسے ما اے وڑیں کسے تجربہ ءَ گندگ ءَ نہ ایں۔ البتہ زہیریگ ءِ سرا دستانی منی ادا گلاب گوہر ءِ کتابے، اے زہیریگ ءِ سرا تجربہ ءَ کہ زہیریگ کسے مئے گیدی لبزانک ءِ بنیادی تہر چی انت۔ دومی ایش کہ مئے گیدی ءِ لبزانک انت و اے انچو جغرافیہ حساب ءَ ما بچاریں، مختلفیں ہند و دمگاں چہ تو آ کسے مٹتہ۔ چونکہ مئے کرا ادا امبا است انت، تیاب گورا گوشگ بیت، اے ہم مئے گیدی لبزانک ءِ بہر انت۔ بلے کسے کوہ سلیمان ءَ آ دمگ ءَ امبانی آ وھد ءَ پیکی انت، پیکی پدا مئے گورا گوشگ نہ بیت۔ انچو پدا کسے تو رخشان نیمگا روئے، ریکو انت۔ تو بہرحال ایشی کسے جند و کوہنیں رنگ ءَ موجود انت، بلے ردوم ءِ سرا چونکہ مئے ردوم وتی جاگہ ءَ منی ہیال ءَ ہمے کوہنیں کہ استاں، ایشانی پولکاری ءِ سرا جوانیں رنگے ءَ کار نہ بئیگ ءَ انت، ادارہ ءَ کوشش بئیگ ءَ نہ انت۔ منتوار۔ شرف صاحب، بلوچستان سکیں کوہن و قدیمیں علاقہ ئے، آثار قدیمہ نہ۔ کیچ ءِ لہتے علاقہ استاں، شاہی تمپ ءِ علاقہ، اودا یک دمبے بوتہ، ہر وھد مہلوک ہمے سمجھتہ کہ کوہنیں یک کوہ بنڈے آئی شکل ءَ۔ بلے وہدے کہ 10، 15، 20، 30 سال پیسر فرانسیسی آثار قدیمہ والا کہ تو آہانی گوشگ ہمیش انت کہ اے ہزاراں سال یک بلڈنگ بیتہ، یک لوگے بیتہ، ایشی توکا بلاہیں خاندانے بیتہ، بلاہیں آبادی بیتہ۔ ادا مخلوقانی بازیں چیز در اتکگ اور آئی گوشگ ہمیش انت کہ آ ٹائم ءَ کہ ادا اے مخلوق زلزلہ ءِ سبب ءَ وہدے کہ وفات بوتگ، چوشیں مردمے نہ بیتگ، چوشیں شخصے، چوشیں کسے نہ بیتگ، ادا چوشیں آبادی نہ بیتگ کہ ایشاں در بکن، بچاریں، لاشاں در بکن، در اش بکن۔ ہرچی ہما جاگہ بیتگ تو بیتگ۔ تو آ زمانگ ءَ ادا ناہ نہ بیتگ، مچ نہ بیتگ، مطلب ہشکر یا گوگیں درچک نہ بیتگ، چی جانور نہ بیتگ، پس نہ بیتگ۔ تو گمان بیت کہ سک باز ہزاراں سال کوہنیں۔ تو ہمے پیما اگر ما مہرگڑھ ءِ مثال ءَ بزیریں تو تاریخ دانانی حوالہ، سائنٹسٹانی حوالہ، آثار قدیمانی حوالہ، آ کساس چہ مسیح ءَ، چہ حضرت مسیح ءَ 9000، 10000، 11000 سال پیش انت۔ تو آیا ما اے گمان کت کنیں کہ بلوچی لبزانک، بلوچی دودمان، یا آئی ءِ گیدی کسہ و لبزانک ہما زمانگ ءَ چہ بندات انت یا کہ نوکترش جدیدیں رنگے؟ بالکل ہما زمانگ ءَ چہ، چونکہ ایشاں وا کہ تو چیزانی نام ءَ گرئے، آثارانی نام ءَ گرئے، ایشانی ہم ایتھنوپولوجسٹ یا راجدپتر زانتے گیشیں بہ بلے من خیال ءَ انسان کہ پیدا بوتا، کہ بلوچی بوتا شر، انگریزی بوتا شر، یا دگہ قومی بوتا شر، لبزانک ءِ حوالہ ءَ اے چیز آئی ءِ ہر وہد بوتگ۔ مثال ءَ ہما زمانگ کہ انسان نوک سیولائز بوتا و یا کہ کشت و کشاری دور ءِ توکا اتکا، گڑا وہدے کہ اے کشاراں بر کتا، گڑا آئی ءَ لازم ناچ کتا۔ و آئی ءَ یک شورے، یک شعرے کتا، بلے شعر اے دروشم ءَ نہ بیتگاں کہ آئی ءَ لبز رستگاں، گڑا شعر رستگاں۔ و ہما زمانگ ءَ گپ کت ہم نہ کتا، وتی ہما جذباتانی، وتی فیلنگانی اظہار کنگ ءِ واسطہ یک راہے، یک طریقے ضرور اختیار کتا۔ نی ہمے وڑیں قصہ ہم کسے مثلاً 15000 سال پیسر ہمشاں کسے فرانس بوتا، لہتے نقش رستا۔ آ نقشاں تو انچیں نقشاں یا قصہ۔ مطلب آ زمانہ بگندے آہاں گپ جت نہ کتا، بلے وتی قصہ ہمے نقش اڈ کتا، فوٹو اڈ کتا، آورتگاں یا کہ وتی آؤکیں پرمنتگیں پدریچ واسطہ ہمے چیزاں ایر کنان کتا۔ تو بلوچ کسے بہ بی یا ہر قومے بہ بی، اے زانگ نہ بیت کہ کدی شروع بوتا۔ پرچہ دنیا ءِ توکا ہچ قوم زانت کنگا نہ انت کہ آئی ءِ لبزانک کدی شروع بوتا۔ اے مردم ءَ شعر گوشگ کدی شروع کتا، قصہ آرگ کدی شروع کتا۔ بلوچ وا گیشتر چہ ڈیھ ءَ نزانتکاریں یا پدمنتگیں راجے بوتا۔ بلے علم، زانت و چی، در قصہ ضرور آئی کرا بوتا۔ او شعر آئی کرا بوتگاں۔ او دومی ما یک گپے چی کہ گیدی لبزانک ءَ چاچ و بدل ہم ہست انت۔ اے چاچ و بدل کسے ہم بوتگاں۔ او اے درست کسے آئی انٹرٹینمنٹ ءِ وشکانی وسیلہ بوتگاں۔ پیسریگیں زمانگ ءَ دگہ وسیلہ و نہ اتکگ، مردم قصہ جتا، شعر گوشتا۔ تو ہمے وڑا دنیا ءِ اے دگہ راجانی کرا کہ قصہ بوتگاں، اے قصہ بوتگاں۔ البتہ نی گپ ہمے بیت کہ آہانی چونیں قصہ بوتگاں، مئے چونیں قصہ بوتگاں، تو منی ہیال ءَ کسے ما کہ قصہانی ٹریٹمنٹ انت، آ یک حساب ءَ انت۔ مثلاً اگر دنیا ءَ پٹ ءُ پول کنگ بیتگ، گیدی قصہانی توکا 34 واقعہ انت۔ تو اگر درستیں قصہانی واقعہاں بہ پٹ ئے، گڑا 34 واقعہ انت۔ تو بلوچی سرا کار نہ بیتا، بلے بلوچی ہم ضرور ہمینچو قصہانی توکا ما کہ واقعہ پیش کایاں، جن پری ءَ با یا کہ بچک پری ءِ سرا عاشق بی یا دیہی پاسپان بیت، اے وڑیں کہ واقعہ کہ کاینت قصہ توکا تو زانئے بلوچانی ہم ہمیش انت۔ مثلاً یک ہمگونگی تو وڑا یک کنے کہ عربی ءِ قصہ کہ تو چارے ہم عربی ءِ ہزار داستان قصہ مردم وانی تو آہانی توکا ہم کسے یک اود پری کسے کوہ کاپا نشتا تو بلوچ ہم کوہ کاپا نشتا۔ تو آ بھئی، اے ضرور کسے آں تو کما کہ یک کلیکٹیو وزڈمے کہ ہستے، اے درستانی، درستیں راجانی میراث ہے۔ نوں گپ اتکا کہ بلوچی ما جب چون گوشیں تو بلوچی ما ہمے واسطہ گوشیں کہ بلوچ کلچر اڈاپٹ کتا۔ ہر وہدے کہ ہما علاقہ ءَ ہما قصہ گوشگ بیتا، ہما کلچر حسابا آئی اڈاپٹیشن بیتا۔ عرب ءَ قصہ آورتا، آئی وتی کلچر پژدرا چہ آورتا۔ بگندے قصہ ہم یکے پدا اضافہ کتا چیز، ہما چیز ما پاور دوست کتا، چونکہ شرف صاحب بیت، چیز مئے کلچر کا ما زورتا، چونکہ کلچر کا ما در کتا۔ تو ہمیں پیما، اے پیما آئی اجتماعیت آئی تو کا یا کہ چون، شکل ہمارا سفر۔ خیر، اے مطلب دعا ہے۔ ہر تیاری چیز، مزور چیز چیز۔ ہاں، ادب ہے۔ یا تو وہ مردم ہے۔ تو اے قسمیں ہرچی گوشگ بیتا، انی باز وقت مردم مئے چیزاں سفر کتا و دگہ جاگہ بیتا۔ یا ما چہ دگہ راجے چہ بلے بارہ تیاری دوری منی کرا ایشی سوب ءَ چہ پدا مارا آ وسائل وسیلہ ہم نیست کہ ما آ چیزاں پٹ پول کنیں و در کنیں۔ چیا کہ اے چہ پشت ءَ، چہ پشت ءَ 1000 سال یا 100 سال کوہنیں گپے ءَ۔ تو اے چیز منی کہ اے چیز ہست۔ نی ما پرواجہ ایئر ٹرانس بناؤ کا پرواجہ زبان سفر، بس سفر کرو۔ ہر سفر کا بس ظاہر ہے، آ من غلط، اے کسی زبانی علم ہے۔ سینہ در سینہ اے قسمیں ٹرانسفر میں روان ہے۔ تو ظاہر ہے کہ میں گپے نمبر دینا خواہش کو دلے کو کم سے کم محبوب تھی۔ نہیں، کیا؟ منی ہمے سوال گوں حبیب صاحب، ساکن تئی گوں ہست انت۔ ہمیشہ تو گیشتر اگر وضاحتی چیزے کت کنئے، چونکہ پیسر سوال دیگر بوری بلائش سر کہ ما ایشی اجتماعیت گپ ءَ گوشیں کہ اجتماع پد چون یک چیزے؟ چلو، مصطفی صاحب، ما یک گپے چونا گوشگ لوٹاں کہ گیدی لبزانک گیدی قصہ نہ انت۔ گیدی لبزانک ءِ توکا مختلفیں تہر است انت۔ کہ ما وتی ٹاپک ءَ ونڈ گرگا ایں، تو ما یکوئی ہم قصہ ءِ نیمگا چہ پیداگ ایں، تو مئے ٹاپک چونکہ گیدی لبزانک انت، تو ہسٹری میکر بلوچی۔ History maker Balochi.